أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. قارئ قرآن سنية دبير إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. قارئ قرآن سنية دبير خبر فتح مدني دبير خبر فتح مدني دبير. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. حسن حسین دے حسن حسین دے قرار بن سونے دے حضور سیدے فردوسی طلحہ زبیر تے بلال فردوسی طلحہ زبیر تے بلال اشرا مبشرا پایا کمال رضی اللہ عنہ ورضوا عنہ اشرا مبشرا پایا کمال کی کمال پایا وعد اللہ الحسنى جنت یہ